السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ امید کرنا فٹ فاٹ ہوسو۔ اڄ 18 اگست، 7:30 the time ہے، 7 وڄ کر 40 منٹ۔ مٹھاوݨ ندی دا تہاکوں میں ماحول ݙکھینداں۔ تے بیٹری ہوندی کائنی یار، دوست کالاں مریندن۔ تے کافی کالاں آیاں پیاں، میں ہݨ اٹھیاں۔ تے دوستاں کنے گزارش ہے کہ ویڈیو کوں یار شیئر کر چھوڑیا کرو، تاکہ جیڑھے سارے لوگ ہن نا سیلاب دی زد اچ ہن، مٹھاوݨ دی زد اچ ہن، انہاں کوں پتہ لڳ ونڄے۔ شفقت کیتی کرو، تہاݙا احسان ہوسی، ویڈیو کوں تساں شیئر کریسو یار۔ اتھاں بجلی کائنی، اساں بجلی دی وجہ کنے پریشان تھیندے سے کہ موبائل چارج نہیں سے کر سڳدے، نہ کالاں سݨ سڳدوں، نہ ویڈیو۔ تے او ہݨ تہاکوں میں مٹھاوݨ ندی دے بارے ݙسینداں کہ مٹھاوݨ دے وچ کتنا پاݨی آندا پئے۔ بارش وی مسلسل کھڑی ہے تے ݙوجھا ݙینہوار ہے۔ سارے کچے گھر ہن، گودا وݙے ݙر ہن۔ اللہ پاک کرم کرے۔ تے اے تہاکوں میں ندی ݙکھیندا پیاں۔ تقریباً 5 توں 6 وہیں دا پاݨی ایں ٹائم نئیں دے وچ آندا پئے۔ ادھ نئیں پیٹا فل کر کے ویندی پئی ہے۔ مزید پاݨی وی پچھوں آوݨ دے کافی چانس ہن، کیونکہ پاݨی ختم تھیندا کائنی پیا، بارش مسلسل کھڑی ہے تے پاݨی ایویں چلدا پئے، پاݨی ودھسی سہی، گھٹسی کائنا۔ لیکن میں جیڑھے تلو والے لوگ ہن، انہیں کنے گزارش کریساں کہ تساں اپݨی احتیاط لازمی کرو، کیونکہ ایں ٹائم پہاڑاں دے اُتے وی لگاتار بارش تھیندی کھڑی ہے۔ تساں ݙیہدے پئے ہوسو پہاڑ وی گم ہن۔ اور نال نال دے جیڑھے اے چھوٹے پہاڑ ہن، اے چھوٹے جیکوں چورس آلا ہڑ آہدے سے، انہاں دا پاݨی وی شامل تھیندا کھڑے۔ تے تساں ݙیکھو اتھاں فل زبردست کال نیل بارش ہے، اور جتھاں میں کھڑا اتھاں وی بارش ہے۔ تے تساں دوست اپݨی احتیاط لازمی کریسو، لازمی احتیاط کریسو۔ ہاں، کل تک کوئی ایہو جہاں خطرہ کائنا ہا پاݨی دا، لیکن ہݨ کافی خطرہ ہے پاݨی دا، اور پاݨی کافی تعداد دے وچ آندا پئے۔ ساکوں کیوسک دا تے انہاں دا پتہ نہیں لڳدا کہ اساں اپݨا ابے جوان ہیسے، ساکوں اتنا پتہ لڳدے، اندازہ تھیندے کہ اتنے واہ دا پاݨی ہے، اے اتنا واہ تھیندا ہوسی۔ تے میں سویر نال اٹھیاں اپݨے گھر کنے، بالکل مٹھاوݨ جیڑھی ندی ہے، میرے گھر دے نال ہے۔ اتھاں میرا گھر ہے کنارے دے اُتے۔ تے اے مٹھاوݨ ندی ہے، تساں ݙیہدے پئے ہوسو۔ پاݨی آندا پئے، احتیاط لازمی کریسو سارے دوست۔ تے جیڑھے مٹھاوݨ ندی دے پرو والے لوگ ہیوے، او بالکل کراس کرݨ دی کوئی کوشش نہ کریسو، نہ ہی تساں کراس کر سڳدو، کیونکہ مسلسل پاݨی چلدا کھڑے۔ اور دوستاں کنے گزارش ہے کہ پیج ساروں کوں فالو لازمی کریسو، تاکہ جیڑھیاں ساریاں ویڈیو آون نا، تساں تک پہنچدیاں رہ ونڄن۔ تے ݙیکھ نکڑے میرے ڳئے ودن سوتر تلے وچ۔ اوئے نکل ونڄ، پاݨی وݙا آندا پئے، نکل ونڄ۔ اچھا ودا رہے، آپے ڳلیسوں سی۔ اے میرا سوتر ہے، مرکا چوٹی والے آوے اڳوں پکڑا ہے۔ سائیں کوں تھائیاں ڳلیسوں۔ تے تساں ݙیہدے پئے ہوسو، تکڑی بارش وی ہݨ ایں ٹائم شروع تھی چکی ہے۔ تے مزید ویڈیو ساریاں یوٹیوب چینل دے اُتے وی آندیاں رہندیاں۔ او اتھاں میں ہر گھنٹے دی اپڈیٹ جیڑھی ہوندی ہے نا، یوٹیوب دے اُتے سٹی رہ وینداں۔ تے تساں اپݨا احتیاط لازمی کریسو، پاݨی دے وچ ودھارا ہے، گھٹارا کوئی نہیں۔ بارش وی مزید موسلادھار بارش کھڑی ہے تھئی، ہݨ وی کافی بارش ہے۔ اور اپݨا خیال کریسو، ویڈیو کوں اڳوں تے شیئر کریسو تاکہ حق ہمسائیں کوں وی ݙس ݙیسو جیڑھے لوگ مٹھاوݨ دی زد دے وچ ہن۔ تے اللہ پاک کرم کرے، ساکوں ایویں لڳدے کہ 2022 دا، اے اپݨا 2022 دا جیڑھا بارشی سیلاب آیا سارے علاقے، اے اوہو سیلاب ہے۔ اپݨی احتیاط لازمی کریسو اور خاص کر چھوٹے ٻالیں کوں گزارش کریسو، جیویں اے بھولوں ودے چا، انہیں کوں مٹھاوݨ ندی دے کنارے تے نہ ونڄݨ ݙیسو۔ اور جیڑھے پار دے لوگ ہن، مٹھاوݨ دے پروں ٻہݨ والے ہن، ننگر، حمل اڑی، چیل، مغلو، اپݨا راجن پور دا ادھا علاقہ تھی ڳیا، او چوٹی بالا بالکل نہ ہوسو، احتیاط کریسو، رکھی کھاؤ، پرکھی کھاؤ، بکھی گزارو، لیکن مٹھاوݨ دے گزرݨ دے کوئی چانس کائنی، نہ ہی تساں گزر سڳدو۔ تے باقی ویڈیو کوں اڳوں تے شیئر کریسو۔ بارش آ ڳئی ہے، موبائل وی بالکل فل پس ڳئے اور چارج کرݨ واسطے وی میں ذلیل تھینداں اور چارج کرݨ واسطے وی اساں تنگ۔ بھولواں نہ پئے، پاݨی ٻہوں آندا پئے، ولا وچ ٻیٹھا ودیں۔ اے کاٹھیاں ودا کڈھدے۔